بالو آزادی یارا بالو آزادی پنس پوچھو آزادی اسیم دوادی آزادی یار روس سے پوچھو آزادی گیرت بولی آزادی گیرت بولی آزادی یار روس سے پوچھو آزادی گیرت بولی آزادی دریا پوچھو آزادی لہرے بولی آزادی مان سے پوچھو آزادی ممتا بولی آزادی ہم لے کے رہیں گے آزادی بعد ہمارا آزادی ڈنڈا مارا آزادی ہم تب بھی مانگے آزادی تار کول لگا دو آزادی ہم تب بھی مانگے آزادی تار کول لگا دو آزادی ہم تب بھی مانگے آزادی جیل تو بھیجو آزادی ہم تب بھی مانگے آزادی ہم لے کے رہیں گے آزادی افضل کے صدقے آزادی برہان کے صدقے آزادی امیر کے صدقے آزادی ہم لے کے رہیں گے آزادی یہ وعدہ ہمارا آزادی یہ سلنگ ویلی نا بینا کیا سلنگ نا بینا سلنگ ویلی نا بینا یہ کیا سلنگ نا بینا یہ جبری قبضہ نا بینا یہ جبری قبضہ نا بینا یہ اپنی تفری نا بینا یہ اپنی تفری نا بینا رات کا چھاپا نا بینا رات کا چھاپا نا بینا رات کا چھاپا نا بینا گھر میں چل رہے نا بینا گھر چل رہے نا بینا گولی کرنا نا بینا گولی کرنا نا بینا یہ پلر بلر نا بینا یہ پلر بلر نا بینا پلر بلر نا بینا یہ پلر بلر نا بینا زور سے بولو آزادی یہ پلر بلر نا بینا یہ پلر بلر نا بینا یہ تفری وفری نا بینا کریک ڈاؤن نا بینا کریک ڈاؤن نا بینا یہ ناکا بندی نا بینا یہ ناکا بندی نا بینا ارے پھر کیا چاہتے ہیں آزادی چیخ کے بولو آزادی چیخ کے بولو آزادی زور سے بولو آزادی زور سے بولو آزادی نعرہ تکبیر اللہ اکبر